والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا وسيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما مزيدا. أما بعد، الله جي مختصر حمد ۽ ثنا کان پوء هن سلسلي جو اڄ اسين جيڪو آغاز ڪري رهيا آهيون، الله جا اسان ٻانهن تي ڪهڙا حق آهن؟ الله رب العزت هي آسمان ۽ زمين، هي سڀ ڪجهه هڪ مقصد عظيم جي لاء خلقيو. ۽ ان کي سمجهائڻ جي لاء الله رب العزت قرآن مجيد ۾ فرمايو، وما خلقت الجن والانس الا ليعبدون، ته اسان جن ۽ انسانن کي محض پنهنجي عبادت جي لاء پيدا ڪيو. ته اسين هن دنيا ۾ جي پنهنجي مٿان غور ۽ فڪر ڪيون ته اسين ان مقصد کان گهڻي قدر غافل آهيون، ڇو اسان جو شب و روز دنيا جي مصروفيتن ۾ گذري ٿو ۽ جنهن مقصد جي لاء اسان کي رب تعاليٰ خلقيو آهي، ان مقصد ۾ اسين الاهي سستيء جو شڪار آهيون. الله رب العزت آدم عليه السلام کان وٺي سهڻي پيغمبر محمد رسول الله صلي الله تعالٰي عليه وسلم جي بعثت تاڻي جيڪي به انبياء ۽ رسول موڪليا، انهن سڀن نبين جي رسولن جي هڪ دعوت هئي، جيڪي هنن پنهنجي امت تاڻي پهچائي. الله رب العزت قرآن مجيد ۾ فرمايو، ولقد بعثنا في ڪل امة رسولا ان اعبدوا الله واجتنبوا الطاغوت، ته بيشڪ اسان هر امت ۾ رسول موڪليو ۽ ان رسول پنهنجي امت کي صرف هڪڙي ئي دعوت ڏني، هي نماز، روزا، حج، زڪوات ۽ ٻيون جيڪي به عبادتون هيون اهو بعد ۾ سمجهايون ويون، پر پهرين دعوت ڪهڙي هئي؟ ان اعبدوا الله واجتنبوا الطاغوت، ته هڪ الله جي عبادت ڪيو ۽ طاغوت يعني شرڪ کان بچو. هڪ ٻي آيت ۾ الله رب العزت فرمايو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون. اي رسول صلي الله عليه وسلم، اوهان کان پهريون جيڪي به رسول مون موڪليا، انهن تي پهرين وحي اها ڪئي، انه لا اله الا انا، ته مون کان سوا ڪو ٻيو معبود حق ناهي، آئون هڪ الله عبادت جي لائق آهيان، مون کان سوا ڪو ٻيو معبود حق ناهي، تنهنڪري منهنجي ئي عبادت ڪيو. ته اصل مقصد هن دنيا ۾ موڪلڻ جو الله جي وحدانيت، الله جي توحيد کي قائم ڪرڻ هو. رسولن کي صرف هر امت ۾ جيڪو الله جو رسول آيو ان هڪ دعوت ڏني ته هڪ الله جي عبادت ڪيو، ان کان سواء ڪو عبادت جي لائق ناهي. ۽ اهو توحيد جيڪي آهي اهو اساس قرار ڏني وئي. يعني اسان زندگي ڀر چڱا ڪم ڪندا رهيون، سٺا عمل ڪندا رهيون، نمازون به پڙهون، حج به ڪيون، روزا ۽ زڪوات جو اهتمام به ڪيون، پر جي هي توحيد اسان مان ڪنهن کي به سمجهه ۾ نه اچي سگهي ۽ هن توحيد ۽ الله جي وحدانيت تي اسين پنهنجي زندگي بسر نه ڪري سگهياسين ته هي سڀ جون سڀ عبادتون اسان جي ڪم نه اينديون. وقدمنا الي ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. ته انهي ڏينهن، قيامت جي ڏينهن، اهڙا ڪيترائي ماڻهو ايندا، عملن جا ڍير کڻي ايندا، عملن جا ڍير کڻي ايندا، صدقو، زڪوات، خيرات، ويلفيئر جا ڪم، دنيا ۾ گهڻي ڪم ڪري کڻي ايندا. الله رب العزت هنن کي انهن ڪمن جو ڪو جزا ڪونه ڏيندو، ڇو ته هو الله جي توحيد تي قائم ڪونه رهي سگهيو. جيڪو پهرين دعوت ئي ان تي هو قائم ڪونه رهي سگهيو. توحيد الله جي وحدانيت کي چئبو آهي. وحد يوحد توحيدا هي مصدر آهي. هڪ ڄاڻڻ، اڪيلو ڄاڻڻ، اڪيلي تي اعتماد ۽ اعتقاد رکڻ، ان تي ڀروسو رکڻ، هڪ الله جي وحدانيت تي اعتبار ۽ اعتقاد رکڻ، هي الله جي توحيد آهي. الله جي توحيد ٽن شين ۾ هوندي آهي. الله جي رب هجڻ ۾، الله جي رب هجڻ ۾ جيڪي توحيد ربوبيت چوندا آهن. يعني الله مالڪ آ، الله خالق آ، الله مدبر آ. جيڪو ڪجهه الله پيدا ڪيو آهي ان ۾ الله جو ڪو شريڪ نه. هي ڪائنات، دنيا، آسمان ۽ زمين جي وچ ۾ جيڪي ڪجهه آهي، هي صرف ان جو خالق الله رب العالمين وحده لا شريڪ آهي. ان جو ڪو ٻيو شريڪ نه آهي. الله مالڪ آهي، هر شيء جو مالڪ آهي رب العالمين. لله ملڪ السماوات والارض، هي آسمان ۽ زمينن جي ملڪيت صرف الله رب العزت وٽ آهي، مالڪ هو اڪيلو آهي. ۽ الله مدبر آهي يعني هر شيء جو فيصلو الله رب العزت ٿو ڪري ٿو، وحده لا شريڪ، ان سان ڪو شريڪ نه، اڪيلو وحده لا شريڪ پنهنجو فيصلن جو حڪم ڏئي ٿو، ان جو ان ۾ ڪو شريڪ نه آهي. اها توحيد جو جيڪو قسم آهي توحيد ربوبيت، يعني توحيد ربوبيت جو اقرار هر دور جي انسانن ڪيو، ان حد تائين جو نبي ڪريم صلي الله عليه وسلم جي جڏهن بعثت ٿي، مڪي ۾ جيڪي عرب جيڪي بت پرست هئا، مشرڪ هئا، جن سان الله رب العزت حڪم ڏنو ته هن جي خلاف اعلان جهاد ڪيو، جي هي اسلام کي قبول نه ڪن. هو نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم کي صادق ۽ امين مڃيندا، صادق ۽ امين مڃيندا. ۽ هنن کان الله جي باري مان پڇيو ويندو، جيڪي 360 بت ڪعبي جي اندر نصب ڪري ان جي عبادت ڪندا هئا. جڏهن قرآن مجيد ۾ انهن جي باري ۾ پڇيو ويو، قل من يرزقڪم من السماء والارض، اي نبي صلي الله عليه وسلم تائين هنن کان پڇو ته هي آسمان ۽ زمين ڪنهن پيدا ڪيو آهي؟ هنن کان سوال ڪيو ته آسمان ۽ زمين ڪنهن پيدا ڪيو؟ امن يملڪ السمع والابصار، هي ٻڌڻ جو ۽ ڏسڻ جو ڪير مالڪ آهي؟ ومن يخرج الحي من الميت ومن يخرج الميت من الحي ومن يدبر الامر فسيقولون الله فقل افلا تتقون. اي نبي توهان هنن کان پڇو هي آسمان زمين ڪنهن پيدا ڪيو؟ اکين جو ۽ ڪنن جو مالڪ ڪير آ؟ جيري مان مئل، مئل مان جيرو ڪير ٿو پيدا ڪري؟ هن ڪائنات ۾ ڪنهن جو حڪم ٿو هلي، ڪنهن جو فيصلو ٿو هلي؟ فسيقولون، اهي مشرڪ، اهي بت پرست اوهان کي جواب ۾ چوندا، الله ڪرڻ وارو آهي. فقل افلا تتقون، پوء اهو ڄاڻيو ٿا پوء به الله سان شرڪ ٿا ڪيو، پوء به الله جي وحدانيت ۾ شرڪ ٿا ڪيو. ولئن سألتهم من خلق السماوات والارض ليقولن خلقهن العزيز العليم. توهين هنن کان پڇو هي آسمان ۽ زمين ڪنهن پيدا ڪئي؟ توهان کي ضرور اهو جواب ڏيندا ته هي هن عزيز ۽ عليم پيدا ڪئي آهي، هن الله رب العزت پيدا ڪئي آهي. جڏهن هنن کان پڇيو ٿو وڃي ته آسمان مان مينهن ڪير ٿو وسائي؟ آسمانن مان مينهن ڪير ٿو وسائي؟ ۽ ان مينهن جي ڪري هن دنيا ۾ جيڪي سڪي ڏڪار پئي ٿو، ان کان پوء ساوڪون ٿيون ٿين ۽ ان مان الله رب العزت جيڪو آهي ٻوٽا ٿو پيدا ڪري ته جواب ڏيندا الله ٿو پيدا ڪري. پوء سوال اهو ٿو پيدا ٿئي ته الله جي ان وحدانيت ۾ ربوبيت ۾ ان جو به اقرار هو مڃيندا ته الله رب آهي، الله خالق آهي، الله مالڪ آهي، فيصلا به ان جا آهن، پوء ڪهڙي توحيد ۾ جنهن جي ڪري اهي مشرڪ سڏايا ويا؟ اها ڪهڙي توحيد هئي جنهن جي ڪري هو مشرڪ سڏايا ويا؟ اها توحيد الوهيت هئي، يعني الله جي عبادت ۾ هو شرڪ ڪندا. هو مڃيندا ها ته الله آهي، الله وحده لا شريڪ، اڪيلو خالق، اڪيلو مالڪ، اڪيلو رازق. پر هي جيڪي 360 اسان جا ڀڳوان يا اسان جا بت آهن، هي اسان کي الله کان وٺي ٿا ڏين. انهيء باري ۾ تفصيل ان شاء الله تعاليٰ جيڪي مٿيون دروس ٿيندا انهي ۾ مزيد ايندي ته آئون آخري ڳالهه اوهان کي اهو ٻڌائڻ لڳو هوس جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم کي هنن صادق ۽ امين مڃيو، پوري مڪي ۾ ڪا به امانت رکڻي هوندي ته محمد رسول الله صلي الله عليه وسلم وٽ گهر ۾ ايندا ۽ ڏئي ويندا. ۽ ايڏو يقين هوندو ته هي شخص ڪڏهن به ڪوڙ نه ڳالهائيندو، هي امانت ۾ ڪڏهن خيانت نه ڪندو. زندگي ڀر ڪڏهن زبان مان پاڻ مبارڪ جي زبان مان ڪڏهن ڪوڙ ڪونه نڪتو ۽ انهيء شاهدي انهن مشرڪين به ڏني ته هي صادق آهي. پوء جڏهن صفا جي پهاڙيء تي پاڻ ڪريم صلي الله عليه وسلم بيٺا ۽ جڏهن وحي نازل ٿي، جڏهن الله جو حڪم ٿيو ته هنن کي توحيد جي دعوت ڏي، هنن کي سڏ الله جي طرف، هڪ عبادت، هڪ الله جي عبادت طرف هنن کي سڏ، ته نبي ڪريم صلي الله عليه وسلم صفا جي پهاڙي جي مٿان بيهي ۽ پوري جيڪي قريش جا سردار هئا انهن کي سڏيو. عوام گڏ ٿي وئي. پاڻ چوڻ لڳا ته جي آئون اوهان کي ٻڌايان ته هن پهاڙ جي پويان هڪڙو لشڪر تيار بيٺو آهي جيڪو اوهان جي مٿان ڪيڏي مهل به حملو ڪري سگهي ٿو ته توهان ڇا اعتبار ڪندا ان ڳالهه تي؟ ته چوڻ لڳا اوهين صادق آهيو، اوهان ڪڏهن ڪوڙ نه ڳالهايو آهي، اوهين چونداسين اعتبار ڪنداسين. پوء پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائڻ لڳا ته توهان کي ان کان وڏي ڳالهه ٻڌائڻ لڳو آهيان. هيء ته هڪ معمولي ڳالهه آهي، پر ان کان هڪ وڏي ڳالهه ٻڌائڻ لڳو آهيان، اها اها هيء آهي ته قولوا لا اله الا الله تفلحوا تملڪ العرب والعجم. اها اها آهي ته ان ڳالهه جي گواهي ڏيو، لا اله الا الله، ته الله کان سواء ڪو ٻيو معبود حق آهي ئي ڪونه، ٻيا سڀ معبود باطل آهن. ان شيء جي گواهي ڏيو. عرب ۽ عجم جا ته هي مالڪ ٿي ويندا ۽ ڪامياب ٿي ويندا. جڏهن هي ڳالهه ٻڌي هنن، جڏهن هي دعوت نبي ڪريم صلي الله پهرين دعوت ڪلمي جي دعوت جي مون توهان کي پهرين چيو هر نبيء پهرين دعوت ڪلمي جي ڏني، لا اله الا الله جي دعوت ڏني. اها ئي دعوت جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم هنن کي ڏني، صادق ۽ امين مڃڻ وارا، پوء انهن مان ابو لهب جيڪو آهي، پوء چوڻ لڳو، تنهنجا هٿ ڀڄن، تون اسان کي هن ئي لاء گهرايو، جنهن جي تي الله رب العزت جيڪو آهي اها سورت نازل ڪئي، تبت يدا ابي لهب وتب. ته هنن لا اله الا الله کي سمجهيو جيڪو اڄ جو مسلمان نٿو سمجهي، جيڪي اڳتي دروسن ۾ اوهان کي تفصيلن انشاء الله ٻڌايو ويندو ته ڪيئن نٿا سمجهون اسين لا اله الا الله آهي ڇا. قرآن مجيد ۾ سورة صاد ۾ چوڻ لڳا وعجبوا ان جاءهم منذر منهم وقال الڪافرون هذا ساحر ڪذاب، جيڪي صادق ۽ امين مڃيندا ته اهو چوڻ لڳا ته تعجب ڪرڻ لڳا ته انهن مان هڪڙو نبي، انهن مان ئي هڪ نبي پيدا ڪيو ويو آهي، ۽ چوڻ لڳا ته هذا ساحر ڪذاب، هي ڪوڙو آهي، هي جادوگر آهي. صادق ۽ امين چوڻ وارا جڏهن لا اله الا الله جي دعوت ڏني ته چوڻ لڳا هي ڪوڙو آهي ۽ جادوگر آهي. اجعل الالهة الها واحدا ان هذا لشيء عجاب، اسان جا هي 300 بت جيڪي آهن، جن جي اسين عبادت ڪيون ٿا، هي اسان کي الله کان وٺي ٿا ڏين، هنن جي طفيل الله اسان کي ڏئي ٿو، ڪو روزي ٿو ڏئي، ڪو پٽ ٿو ڏئي، ڪو ڏڪار کي ختم ٿو ڪري، ڪو ڪهڙو مسئلو حل ٿو ڪري، ڪو ڪهڙو مسئلو حل ٿو ڪري، اسين هنن سڀن کي ڇڏي هڪ الله کي وڃي اها دعوت ٿو ڏئي. هذا لشيء عجاب، عجيب ڳالهه ٿو ڪري. ڇو عربي زبان سمجهڻ وارا هو لا اله الا الله جو مطلب سمجهي ويندا. ته هي ته چئي ٿو پهريون انڪار ڪيو لا اله، چئو ته ڪو اله ڪونهي. هو ته 360 اله ٺاهيو ويٺا. الا الله، سوا هڪ الله جي. اها جيڪي آهي هن توحيد قبول نه ڪئي، جنهن جي باري ۾ اڳتي جيڪي دروس ايندا انهن ۾ اسين تفصيلاً انشاء الله ذڪر ڪنداسين. ۽ آخري جيڪي توحيد جو قسم آهي اهو توحيد اسماء و صفات آهي، ته الله جا سهڻا نالا، الله جون سهڻيون صفتون آهن. الله جا سهڻا نالا آهن، الله جون سهڻيون صفتون آهن. انهن صفتن تي اسين پوري يقين سان اعتقاد رکون ٿا ته الله جيڪي نالا پنهنجا ٻڌايا ۽ جيڪيون صفتون پاڻ ٻڌايون آهن قرآن ۾ يا نبي ڪريم صلي الله عليه وسلم جي زبان مبارڪ سان ٻڌايون ويون، اسان انهن تي پورو جو پورو يقين رکون ٿا، اعتقاد رکون ٿا، بغير تحريف جي، يعني اسين انهن صفتن ۾ تحريف نه ٿا ڪيون، جيڪي صفت جيئن ٻڌائي وئي آهي اسين انهن تي ائين اعتقاد ڪيون، بغير تعطيل جي، بغير انڪار جي، بغير تڪييف جي. ان جي ڪيفيت اسين نه ٿا ڄاڻون، اسين قاصر آهيون ان جي ڪيفيت ڄاڻڻ. هو الله وحده لا شريڪ پنهنجي مرتبي ۽ پنهنجي منزلت جي لحاظ سان جيڪي الله جي صفت جي اها ڪيفيت آهي، هو رب ڄاڻي ٿو، اسين نه ٿا ڄاڻون، اسين قاصر آهيون. ولا تمثيل، ۽ بغير ان جا مثال گهڙي. الله جيڪو آهي سميع البصير آهي، الله ڏسي ٿو، الله ٻڌي ٿو. ته هڪ اهڙا گروهه پيدا ٿيا مسلمانن ۾ جن چيو ته جي الله ڏسي ٿو ۽ الله ٻڌي ٿو ته پوء انسان به ڏسي ٿو ۽ انسان به ٻڌي ٿو، پوء الله ۾ ۽ الله ۾ انسان ۾ ڪهڙو فرق ٿيو؟ فرق ته نه ٿيو. هنن مثال گهڙڻ لڳا، الله جا مثال مخلوق ۾ گهڙڻ لڳا. اوهين سوچيو ڪيترا بيوقوف انسان هئا جي خالق کي مخلوق سان ڀيٽڻ لڳا. ڪٿي خالق ڪٿي مخلوق، هن جا مثال کڻڻ لڳا. فلا تضربوا لله الامثال، الله رب العزت چيو ته منهنجي لاء مثال نه گهڙيو. ليس ڪمثله شيء، ان جهڙي ڪا مثال آهي ڪونه، ان جهڙي ڪا شيء ان جي مثل آهي ڪونه. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد، ان جو ڪو مثال ئي ڪونه. ته هي الله جي اسماء ۽ صفات تي يقين رکڻ، اها توحيد جي ٽين قسم آهي. انهن ٽنهن توحيدن تي جي اسين قائم آهيون ۽ ان تي اسان جي موت اچي ٿي وڃي ته اسين ڪامياب آهيون. جي انهن ٽنهن توحيد ۾ ٿورو به نقص اچي وڃي، ٿوري به ڪمي پيدا ٿي وڃي ته الله رب العزت جو اٽل اعلان آهي، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء. ته بيشڪ آئون شرڪ معاف نه ڪندس، اهو منهنجو اعلان آهي، منهنجي رب جو اعلان آهي، ان الله لا يغفر ان يشرڪ به، شرڪ معاف نه ڪندو، ويغفر ما دون ذلڪ لمن يشاء، ان کان علاوه جنهن جو به گناهه هوندو آئون معاف ڪندس، جنهن جو جهڙو به گناهه هوندو معاف ڪندس، شرڪ معاف نه ڪندس، انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنه ومأواه النار، جنهن رب سان شرڪ ڪيو ان تي جنت کي حرام ڪيو ويو، جهنم کي ان تي واجب ڪيو ويو. ته اها اهڙي شيء آهي جنهن جي ڪا به معافي ناهي جي توحيد ۾ خلل اچي ويو ۽ جي توحيد ۾ خلل ناهي، انسان الله جي وحدانيت تي سڄي زندگي بسر ڪري ڇڏي ۽ بي عمل ٿي مري ويو، ٿي سگهي ٿو بچي وڃي، ٿي سگهي ٿو الله سائين ڇوٽڪارو ڏئي سگهيس. بي عمل انسان سڄي زندگي بي عملي ۾ گذريس ۽ جي عمل ڪندو رهيو تڏهن به عملن ۾ ڪمزور آ، پر جي توحيد تي قائم آ، الله جي ربوبيت تي، الله جي الوهيت ۽ الله جي اسماء صفات جي توحيد تي قائم آهي، ته الله رب العزت چئي ٿو، يا ابن آدم لو اتيتني بقراب الارض خطايا ثم لقيتني لا تشرڪ بي شيئا لاتيتک بقرابها مغفرة. اي آدم جا اولاد جي تون مون سان قيامت جي ڏينهن ان حالت ۾ ملين ته دنيا، هي سڄي دنيا جي گول آ، اهي سڄي دنيا تون گناهن سان ڀري اچي مون وٽ ان حالت ۾ ملين مون سان. هڪ ٻانهو دنيا ڀر گناهن جي کڻي پنهنجي رب جي سامهون پيش ٿو ٿئي. پر ٻانها تو ۾ هڪڙي خوبي ضرور آهي، اها ڪهڙي؟ ته تون مون سان پنهنجي پوري زندگي ۾ شرڪ نه ڪيو، لاتيتک بقرابها مغفرة، آئون توکي هي زمين ڀريل گناهن جي بخششن سان ڀري ڏئي ڇڏيندس. ته هي الله جي توحيد آهي جنهن کي سمجهڻ هر انسان جو فرض آهي. اسين پنهنجي زندگي عبادتن ۾ گذاريون ٿا، پر جي ذري برابر به جي اسان جي ڪنهن عمل ۾ شرڪ رهجي ويو ۽ توحيد کي نه سمجهي سگهياسين ته اسان جي جيڪي به ڪمائي آهي اهي سڀ برباد ٿي ويندي. تنهن ڪري الله رب العزت کان دعا ٿا ڪيون ته هي مبارڪ سلسلو جيڪو شروع ڪيو اٿئون انشاء الله تعالٰي اڄ ٿورو تمهيدي سلسلو شايد ڊگهو ٿي ويو هجي، انشاء الله ڪوشش ڪنداسين ته اڳلو جيڪو به سلسلو هوندو ان کي 15 ۽ 20 منٽن جي اندر اوهان جي سامهون ڪجهه قرآن جون آيتون ۽ ڪجهه حديثون اوهان سامهون رکي ۽ ان کي ختم ڪنداسين. الله رب العزت کان دعا ڪريون ته الله رب العزت اسان کي توحيد تي قائم ڪري عمل جي توفيق عطا فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.